منتواراں شمے صحافی برادری ءِ کہ آتکا مئے دھرنہ ءَ کوریج دیگا ایں۔ چونکہ شمارا معلوم ایں مرچی مئے دھرنہ ءَ 5 روچ سرجم بوتا۔ مئے یک پوائنٹ، یک ایجنڈا ایں کہ مئے بارڈر 16 مارچ ءَ بگر تک روچ مرچی بند ایں او آ پچ کنگ بہ بی۔ مارا 5 روچیں ما اے زگریں ڈامبر سر نشتگیں، بلے مئے گپ انگا منگ نہ بوتگاں۔ او پیش رفتے چہ ڈی صاحب نیمگا یا کہ ایدگر ادارہ نیمگا چوڑا نیستیں۔ ما یک شیڈولے داتگا، باندا تربتا شٹر ڈاؤن ہڑتالے اور 3 تاریخ ءَ، 3 جولائی ءَ ما جنیں آدمانی، چکانی اور زالبول و مردینانی یک ریلی۔ ما سجیں عوام ءَ گوں دستبندی کناں کہ اے مئے رزق ءِ مسئلہ ایں، اے مئے چکانی وانگ ءِ مسئلہ ایں، اے مئے عزت و غیرت ءِ مسئلہ ایں۔ باید اشیں کہ آ اے ریلی ءَ کامیاب بکناں۔ او ما حکومت ءَ یک ڈیڈ لائنے داتا، آ ڈیڈ لائن ءِ سرا باید آ عمل درآمد بکن کہ چونکہ ادا اے گاڑی مالکان کہ نشتگاں، ایشانی تکلیف سک بازاں۔ 4 ماہیں کہ مطلب بارڈر بندیں، مسٹیک اشیں کہ باڑ کہ آئی ءَ جتا، آ باڑ پاکستان ءِ ہاکا ایں۔ ایرانیان اے باڑ ءِ توکا آگ نہ لوٹاں۔ ما ایرانیاں چون زبردستی وتی باڑ توکا آرگ آورت کنیں؟ دومی گپ اشیں کہ ایرانیان مئے وڑا تکلیف ءِ آماچ نہ آں۔ ایرانیاں تکلیف نیست، آہانی روزگار، آہانی ہر چیز برابر ایں۔ منا اے گپ ءِ سرا سک باز افسوس ایں کہ ڈی سی صاحب پرچا اے گپ ءَ کن کہ یعنی اے ایزی منی آئے لی کہ ما مزدور طبقہ ایں، ما عذاب کاٹتا، ما جنجال کاٹتا، ما صدیوں سال اے سرزمین ءِ باشندہ ایں، سرزمین ءِ نندوک ایں۔ اگر ایزی منی کتا، اے مئے ملک ءِ ادارہ و مئے ملک ءِ انتظامیہ ایزی منی بنائتا، اے ہمانی واسطہ ایزی منی بوت کت کن۔ لہذا پہ زمباد مالکانا، مزدور برادری ءَ اے ایزی منی نہ کہ ما وتی پروفٹ آئی توکا جتا، ما ایشی توکا بازیں عذابے کاٹتا۔ ہزاراں گاڑی مطلب مئے ستکگاں، ہزاراں جوان مئے شہید بوتگاں اور مئے P H D holder, P H D holder کہ مطلب چی کناں، آ نوکری نرسی، آ کایاں ہمیں زمباد کارا شروع کناں۔ بلے ڈی صاحب گوشی شما چکاں پرچہ نہ واننے؟ آیا مئے کرا آرت زر نہیں، مئے کرا ورگ زر نہیں، مئے کرا ہچ وڑیں سہولت جند نہیں، مئے چکانا چمپل پادانی، ما چونی ذریعہ وتی گونڈواں وان کت کنیں؟ مئے دھرنا نشتہ، ہما وہدا تک نشتہ، تا کہ مئے ڈیمانڈ منگ نہ باں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چونکہ صداں سال پیسر مئے کار روزگار ہمے بارڈر بوتا، مئے مکران علاقہ بغیر بارڈر مارا دگہ ہچ روزگار نہ بوتا، نہ کہ ادا فیکٹری، نہ دگہ کارخانہ۔ چونکہ گوستگیں 3-4 سال ءَ مئے روزگار ءِ سرا قدغن جنگ بوتا و مارا آ وڑیں روزگار نہ رستا کہ ما شیمیں لاپے بوریں، بلے ہمخا ما وتی چکی لاپ داتا و ہمدا زمبادیں کار بستا۔ انوں 4 ماہ ایں کہ مئے روزگار مکمل بند کنگ بوتا۔ اے بابت ءَ مرچی ششمی روچیں ما اتکا ادا ڈی بلوچ ءَ دھرنا داتا و نشتگیں، ہمے مطالبہ ایں کہ ما روزگار ءَ پچ بکن۔ وقتاً پہ وقتاً انتظامیہ ءِ مردم ادا مئے کرا شتا اتکگاں، بلے ہچ وڑیں پیش رفت گوں ما نہ بوتا تاکہ مارا امیدے برسی کہ مئے روزگار پچ بوگا انت۔ نوں اے بابت ءَ ما زییں روچا پریس کانفرنسے کتا، کیچ ءِ آل پارٹی، انجمن تاجران، سول سوسائٹی، حق دو تحریک، ادے مکمل اسٹیک ہولڈرانی ہمراہی ءَ ما یک اعلانے کتا۔ انشاءاللہ باندا انجمن تاجران ءِ نیمگا شٹر ڈاؤن ہڑتالی بیتیں و 3 تاریخ ءَ ما گوں وتی جائین و چوک و زہگاں یک ریلی کشاں پریس کلب ءَ چی و 7 تاریخ ءَ پہیہ جامے بیتیں و 10 تاریخ ءَ ما ہوشاپ ءَ سی پیک ءَ ہم بند کناں۔ مرچی ما صحافی برادری و آئی ءِ باز منتوار ایں کہ آ ادا اتکا، مئے اے دھرنا کوریج دیگ واسطہ اتکا، ایشی توکا و باقی انجمن تاجران اتکا مئے گوما ساتھ دیگ واسطہ، آل پارٹیز بھی اتکا مئے حمایتی واسطہ و باقی وکیل برادری ایسوسی ایشن صدر اے اتکا مئے حمایتی واسطہ مرچی اتکا و ما ایشانی درستانی شکریہ ادا کنیں۔ اور ما مزید ہم اے تعاون آنی چہ لوٹوکیں کہ آ مزید مئے گوما تعاون بکنن۔ تو اے مئے دھرنا انچو کہ اے اعلان کت کہ ما شمئے دھرنا حمایتی ایں، شمئے دھرنا گوما تو یکجا ایں و شمئے ہم رنداری شمئے گوما کنیں۔